ڏي ته خبر، وئينء پوپري وارن ڏي؟ ادي گهرون نڪرڻ پڄي ئي نٿو. هڪ ننڍڙا ٻار، وري مٿون قهر جي گرمي. اهو ته آهي، ٻه ٽي ڏينهن ٻوٽ ٿي، هوا جو نانء نشان ئي نه هو. ڪلهه پنج منٽ وئي هيس، سو به موران آئي، ڀانء دنبي آئي آ، اچ. دنبي، جيڪا شوڪر ڍيٻري جي سس اٿس؟ نه نه، اها ڊوزر آ. هي جيڪا آهي ته اسان جي پاڙي ۾ رهندي هئي. هن جو نالو آ مائي شرافت. پر پوء دنبي جو آهي ته هر ڪو معنيٰ دنبي دنبي ڪري سڏيندو هو. دنبي جي نالي سان مشهور هئا اتي. ها ڀلا ٿوري صحت مند آ ڇا؟ ٿوري؟ ماشاء الله هتي آ تو جهڙيون ٽي نڪرنس. شو ڪرزئي جي گهر ٿي پلجي ڇا؟ بيماري ادي، دوايون کائي کائي ڦيڦي ٿي وئي. اها ڏسڻ جهڙي به هاڻي ٿي آ. پهريون ته اٿڻ ويهڻ کان آزر ٿي ڪي سال ويٺي هوندي هئي هڪڙي جاء تي. وري مٿو بليٽ پريشر. رب اهڙيون بيماريون دشمڻ کي به نه ڏي. ماڻهو پريشان ٿو ٿي وڃي ادي. بسڙي ادي زاري آ. ڪوڙي جو جهان آ. ڏسي ٿي نفسا نفسي وڌي وئي آ. ڀلا پوپري جو احوال ڏي ڏٺئي؟ ها ويٺي هئي سونڊ ۾. سونڊ ۾ ڇا ڪان؟ خير ته هو؟ مان ادي ڪوڙ نه هڻندس. مهمان ويٺي هئي پوء مان پڇا نه ڪئي. باقي جيڪو مان کي لڳي پيو ته ماهواري وڃڻ کان پهريون هنن گهر ۾ ٽاٻڙڪو ڪيو آ. ڄنگهه ڀڳي ڪوئل خان جي نه، شوڪر جي شٺي آ، وڃي ڀاء جي گهر کير پيايو آ. زبان ڏني اٿئي ته شوڪر تو واري روشو جي مڱ اهي. مان کي جن ڪن ئي ناهي. رات جو دير سان آيو آ، اچي سمهي پيو آ. اهو به نه ٿيس ته هن جي به ڪا ڄائي ڄڻي آ، هن بيغرت کي به ڪو ٻڌايان. نه نه. صبح جو ماسي بچلان آئي آ، انهيء ويچاري کي شابس آ، انهيء اچي مان سان اها ڳالهه ڪئي آ. وري جو پڇيو اٿم ته شا ڪيوئي ته بڀڪيون پيو ڏي. تنهنجو ڪم آ ڇا مردن جي فيصلن ۾؟ نه نه مانجو ڪم ٿورئي آ. هن پنهنجي ٽوئي مون ڪڍي هئي نه. تان به ڏني هئي نه ته شادي ۾ لڙ نه ڪيو آ. معشوقان کي باهه ته اها آهي نه ته اسان سان شادي ۾ نه نود ڪيا آهن، راڄن ۾ اسان جي بيستي ڪرائي اٿئي. او ادي مان کي ته ڊوب تي ڪو تنڪي کان سهارا وارو قصو هو نه ديماڪ ۾. مان چيو هٿ پير هڻان، من شوري جي زندگاني بچي پئي. مان کي ڪهڙي خبر ته هيسر ٿو ٿئي. تو واري جو وات به ادي مان ٻڌو آ. توبه! ائين ٿي چلڪو ڪري جو سينيئرن کي به جواب ڏيون بيٺي آ. چڱو ٿي ڪرين. انهن جو دارون آ. موري خان کي به خبر پوي ته معشوقڙي کي به سيکت هجي. انهن سان جيستائين انهن جي ٻولي ۾ نه ڳالهائبو نه، انهن کي سمجهه ۾ نه ايندو. اهو گهر به ادي پوء نه هليو. اڳي پوء ڏسجان اهو روشو انهن کان ڌار ٿيندو. الله اهو ڏينهن ڪندو. مان ته ديڳڙو لائيندس مرچائي ڀت جو. ادي ٻوٽي وجهين ته پوء اسان به کڻي دعا ڪيون. باقي رکا چانور ته هرڪو پنهنجي گهر ۾ رهڙي ٿو. جي اهو ڪم هنن ٽن مهينن جي اندر اندر ٿيو ته سنڌي ڪڪڙ وجهنديسانس. بس نه. الله اگهائيندوئي. هاڻي ته لڳي ٿو تهجد پڙهڻو ئي پڙهڻو پوندو. اها مائي هئي. بلا هئي هڪڙي. اها ڄروڪڙي هئي صفا. اوسلي سڪل ڪاٺي. اها هاڻي بنڊ ٿي آ. جيڪو ڏسي شاهه چوي. چي توکي ڀلا گهرون ماني نه ڏيندا آهن ڇا؟ پوء هن حرام کاڌو ڇا جو وئي مچندي. بيمار شي پئي نه. پوء هن هنيا دوائن جا ڦڪ. پوء دوايون وري گرم. اندر وڃي وڙهيون، پوء اها مچندي وئي. ڪهڙي بيماري هيس؟ گيس شي پيو هوس. گيس ته نعمت آهي، بيماري ڪاٿي آ؟ نعمت؟ اهو وري ڪيئن؟ آئي سڄو ملڪ گيس کان پريشان آ، توهان کي خدا اندر ۾ ڏئي ڇڏي آ. نڙي ڇڪي ۽ تيلي ڏيوس. ڀڀڙ پيا ٻاريو. ٽوڪ واري عادت نه وئي اٿو اڃا. هو ويچاري مري پئي. توکي آ ته چي گيس مون فائدو وٺي يار نعمت اهي. ٻڌي ته رهندو ڏک ڪري. ڀوڳ ٿي ڪيائين، تون ته بڻا رندن تي ويٺي آن. مان به امان چڱائي چئي مانء، وڌيڪ ته مان به توکي ڪجهه ڪونه چيو. سمهڻ نه ٿا ڏين، سمهڻ ٿا ڏين. سڄي رات الله جي مان هنن جي مٿون ويهي هنن کي جهلي ٿي هڻان. ههڙا ڊنبا مڇر ندي، تون ڏسين ته تنهنجو هيانء هنن کي ڏسي ڪري ئي سڙي وڃي. خدا جي شل نه ڪا مار پوئي، هي تنهنجي توترين وڄائڻ جي عمر آ. او چري، توترين وڄائڻ جي به عمر هوندي آ ڇا ڪري؟ توتري ته ماڻهو ڪڏهن به وڄائي سگهي ٿو نه ڪري. هت لڙ نه ڪر خدا کي من مائي، ٻاهر وڃي پون پون ڪر. مان ٿي قدم ڪري، ڪنهن کي وڻي نه وڻي ڪري. نڪر مانجي گهرون ته ڪيائين نه مٽي پليت. مان الله سائين جي زمين تي ويٺي آهيان ڪري مان ڏسان ته مان کي ڪنهن ٿو تڙي ڪڍي ڪري. الله سائين جي زمين تي بيٺي آهيان ته مون مهل شر ته نه ڪڏائي نه. پادر ڪاڏي ويو مانجو اها نيري جتي ته مان کي ڏيو. اباڻي ڀرڳڙ ڀڄ ڪري. هيٺ ٿي دلي ملڪ ۾ آزار ڪيو ٿي. اها مائي چڙهيل آ. هاڻي اها گهر ويٺي هوندي اتي بور ٿيندي هوندي. پوء هن سوچيو هوندو ته وڃي ڪري آئون توتري ٿي وڄايان رئونشو ٿي ڪيان. هن کي هر وقت رئونشو کپي. ڪو ڪهڙي مونڊ ۾ آ ڪو ڪهڙي مونڊ ۾ آ. او مانگر مڇ بلائي، توتري کسيائين، واهيات ڀيسي، الله ٻوڙو ڪرئي، شلا پون پون ڪري زبان کي پنهنجو ئي چڪ لڳئي. اڄ رسيس ۾ مسن چيو ته سئو سئو رپيو ڏيو ته سمبوسا ۽ پڪوڙا گهرايون. منهنجي پرس ۾ رڳو 20 رپيا پيا ها. مان ته اهڙي پئي شڪي ٿيان. مهيني جو آخر ٿيندو آ نه معنيٰ ماسترن کان آزار. مسيون تان واريون پڙهائڻ اينديون آهن ڪنه شمبوشا ۽ پڪوڙا کائڻ پيئڻ اينديون آهن. نڀاڳين کي گهر ۾ ڪجهه نٿو ملي ڇا؟ اما اهي فيروزا خان جا ڪم آهن. گهر ۾ پئسا ناهي ڏيندي. شام جو فالودو کائي ڊيلي. اسڪول ۾ ٽئين پيريڊ ۾ پٽيوالي کي سڏ ڪري چئي مسين کان پڇا ڪرايا ته ڪهڙيون ڪهڙيون سمبوسا کائينديون. پوء وري شا ڪري انهن کان اڳاڙي ڪري سئو سئو رپيو. وري اها عرشي جيڪا آهي اها رلجندي انهي سان. اها به کائڻ کان صفا ڇتي آ. کائڻ جو نالو ٻڌندي نه او پري کان ائين ڀڄندي ڀڄندي ايندي. اسان کي به مجبورن گهرائڻو پئي ٿو. تون باڪس ۾ ماني به کڻي وڃ ۽ ٻه ٽالون به تري وڃ، پوء توکي نه چونديون. مانجي ماني به کائي وڃن، مان اهو ئي بک تي. صفا ائين ئي نه ڇا؟ لحاظ نه ٿني. وري ڪم واري ماسي کي ٿورا پڪوڙا کارائي ڇا چوني. ماسي دعا ڪر ته رشتو ٿئي اسان جو. هي ويٺل اهڙيون دعايون ڪرائين. باقي نه ته ڇا. ٺرن شادي جو ٻڌي. امان اڄوڪيون ماسترياڻيون چڙهيل آهن. اڳي مسن جي شادي شيندي هئي ته مسيون پنهنجي مڙسن جو نالو به نه کڻنديون هون. جا مڱيتن جو نالو ڪو ڪلاس ۾ ڪنهن شوڪري تي هوندو هو ته انهي جو نالو نه کڻن، انهي کي چون هيڏي آ. هاڻي اهو لحاظ ناهي رهيو. پنهنجو ڏاجو پاڻ ٿيون وٺڻ وڃن. آيا رهيا ملڪ ۾. ڏاجو به پاڻ. شوڪرا پسند پاڻ ڪن. ڊوهي ٿي قرآن جي. شوڪرا به پاڻ پسند ڪن. امان اڄوڪو سن چڙهي ويو اسان کان.